سڵاوتان لێبێ لە بەرلینی پایتەختی ئەڵمانیاوە. ئەمڕۆ من لەگەڵ کچە کوردێکی گەنجی زیرەکی ئێزیدیم لە ئەڵمانیا کە چیرۆکێکی زۆر دڵتەزێنی هەیە. چیرۆکیم بۆ باسەکا سیپان ئایۆ کە چۆن کەوتۆتە دەستی داعش و چۆن کەس و کار و برا و خوشک و باوکی بە دەستی داعش کوژراون. با سیپان خۆی بۆمان باس کات. و ئەمانەوێ بزانین چی ئەکا ئیسە لە ئەڵمانیا. سیپان سڵاو لە تە گەلەک سوپاس کە تۆ بۆ ئێمە دەئاخڤی زۆر زۆر سوپاس بۆ ئەم چاوپێکەوتنە. ئەزی گەلەک سوپاسە تە دکەم سوپاسی قناتێ وە دکەم بەلێ ئەف چار سال ئەز هاتمە ئەلمانیا ل 2014 ئەز مالبەتا خۆ ڤە کەتمە دەسێ داعش لە گوندێ کۆچۆ ئەوانە بابێ مە کوشت برای مە کوشت گەلەکش مامین مە کوشتن کوڕ مامین مە کوشتن. ئەز هەفت ساڵە ل سوریایێ مام بە داعش جارا بەری وەکە کە بێژن نائبی ئەبوبەکر البەغدادی ئەز ل مالا وی دە بووم پشتی کە ئەو قەسف کرین و هاتی کوشتن ژنا ئەبوبەکر البەغدادی ئەز برمە مالا خوە وەکی کە هەر مساعدا وێت کرن مالێ دە زاڕوێت وێ بم گوێ خوە لێت کرن بەلێ. باشە سیپان کە تە چویت لای ئەبوبەکر بەغدادی ئەو چۆن بوو لەگەڵ تۆیا ترسای کە ئەوت بینی کەسێکی خراپ بوو چۆن بوو لەگەڵ ئێوەیا؟ ئەزێ کلمەیەکی بێژم ئەبوبەکر البەغدادی ئیرهابی بوو و ئیرهابی کلمەیەکە گەلێکێ مەزنە ئەم زانن کە ئیرهاب هەگە ئەم بێژنە کەسەکی ئەو ئیرهابە ئەوە دین نینە ئەوە زەمیر نینە ئەوە رەحمەل دل دە نینە. گەلەکی شەخسەکی ئی سەیئ بوو، گەلەکی تەعدە ل کەچکیت ئێزیدیت کرن، نە بەس تەعدە ل م بتەنێ و نە بەس ئەز بتەنێ ژێ ترسام، هنەک کەچکیت گەلەکی حەمر کچک بوون، نە سالی بوون، هەشت سالی بوون، ئەوەی تەعدە ل وانت کرد، ف شەخسەکی گەلەکی خراپ بوو و ژنا ویش وێ خراپتر بوو. چەند مانگ یا چەند ڕۆژ چەند ساڵ لای ئەبوبەکر بەغدادی بوویت تۆ؟ کێ تۆی بەو فرۆشت؟ ئەز ئەبو عەدنانی، ئەبو محەمەد العەدنانی، ئەوەی کە نوبەرە بەری زەلبال هاتە کوشتن بە قەسفە تەیارێ. پشتی هینگی ئەو ژنا ئەبو بەکر البەغدادی ئەز برمە مالا خوە ژبەر کە م گەلەک مەعلومات لەسەر داعش ڕە زانین ئەز لبا قائیدەکی گەلەکی مەزن بووم ل داعش ف ئەوانە ناڤیان ئەو مەعلومات دەرکەڤنە ژ دەرڤە بشەخسەکی ڕە ئەوانە ز لمالا خوە دەهێلام. فترەیەکە کامل شەش مەهیت کامل بوون پشتی هینگێ دەفتەرەک لبا م دیتن م تشتش خوە ڕە تێدە نڤیسین کە کی شەخسی زد بینم ناڤێت وان ف ئەوێ فترێ دا ژنا وی ئەو دەفتەر لبا م دیت و گەلەکێ تەعدەل م کرن ئسبوعەکی کامل ئەز کێلا دا ڤەشارتم خوارن نەبوو م ڕۆژ نەدیت تاری بوو. پشتی هینگێ عقوبە م کرن زیسە ڤەگیرامە سوریایێ ل کەمپێت ژنادا ل وێ فەترێدا حاولاندن کە م بفروشنە لبنان لبنان دەولەتەکا دیتر کە وان محاولە کر م سەر حدودێ دەرێخنە لبنان و تبێژی خوەدێ کرد کە قومبلەیەک بتەرم پێلامە ڤە فەجری و ل ئەوەی لەحدێدا ئێ م ڕا هاتە کوشتن ئەس وێ هینگێ بریندار بووم لنگین م بریندار بوون ئەچوومە با مالبەتەکێ جارە بەری م گەلەک ترس هەبوو م نزانی مالبەتە باشە یا خرابە پشتی فترەیەکی وێ مالباتێ ژ م ڕە مساعدە قەدماند و ئەز دری خستمە عراقێ. ئێستا چوار ساڵ لە ئەڵمانیایت لە ئەڵمانیا چیەکەیت چۆنیت ئیستا دەتەوێت چی بکەی لێرە ئێستا تەمەنی 26 ساڵە ئەو کاتە تۆ تەمەنی 15 ساڵ بوو کچێکی مناڵی جوانی گەنج بوویت ئێستەش گەنجیت بەڵام ئێستا ژیانت چۆنە لە ئەڵمانیا؟ ژیان لە ئەلمانیا گەلەکی باشترە ژ عراقێ وەکی کە کەچەکا ئێزیدی هات وەک تەعدە هەموو لێ بوو ل ئەلمانیای مکاری ئەز دراسەتا خوە هێ بخوەندم ئەز نوا ل منەزمە ئافەریدا دەتشغولم و ئەز چمە مەدرەسێ ژی و وەکی دن خوشک و براید مە هەینە ئەز گوهێ خوە ل خوشک و براید خوە ژی دکم ژ بەر کە مە داک و باب نینن مە ژ دەست دان داک و باب. ئەرێ بەس وەکی دن حەیات ئەلمانیا گەلەکێ خوەشە و گەلەکێ حەیاتە خوە ڕادیمە گەلەکێ باشترە. هەر بژیت کە تۆ ئەتوانیت وا لە میدیا ئەڵمانیەکانا لەسەر stage ەکان لێرە باسی چیرۆک و دڕندەیی داعش ئەکەیت ئەوە بەڕاستی بەهێزی دەوێت تۆ کەسێکی زۆر بەهێزی سیپان هەر بژیت پرسیارێکی دیکەم هەیە سیپان لەم ڕۆژانە بینیت سوپای سوری چی دەکات لە سوریا لە حەلەب بە کورد. بە کوردانی ئێزدی، بە هەموو کورد، هەستت چۆن بوو کە ئەو وێنانەت بینی، هەستت بە چی کرد؟ ڕاستی ئەڤ بەری دوسێ ڕۆژە م وەزعێ ئێ حەلەب دیت ئێ سووریای ڕوژئاڤاێ کە حکوومەتا ئاسووری چ کوردا دکا چ تینێ سەرێ وان م ڤەد گێرنە وێ ڕۆژا کە 2014 وەختی کە بسەر مە ئێزدیا دەگرتین ئەم ئێزدی هەموو کوشتین ئەز بێژم ئەڤ جینوسایدە ئەڤ نووبەرە بەریە ئەز هێڤی دکم وەکە ما بسەرێ کوردێ سووریا نەیێ بەس ئەز بێژم هەکە دەعمەیەک نەهاتش دەرڤە ئەوێ وان کوردا گەلێکی تەعدە لێکن وێ ژنت وان ژی وسا تەعدێ لێکن وێ زلامێت وان ژی کوژن کە 2014 چ بسەرێ ما هات ئەز هێڤی دکم تشتێکی وسا نەیێ بەس ترسا من گەلێکی ئەوە ژبەر کە ئەرێ ئەم پێکت حسین ئیشا ما یەکە وسا بسەرێ مە ژی هات. تۆ لە ئەڵمانیا چیەکەی کە دەنگی کوردان بەهێزتر بێت، تۆ ئەم چیرۆکانەت باسەکەیت کە ئەچیتە شوێنان، چۆن دەتەوێت کارێ بکەی کە ئیتر هەموو جیهان بزانێت داعش چی کرد بە کورد؟ ئەوە ئەمش بەروێکی هەر event ێکی کە چێت بێ ئەڵمانیادا هەر موئتەمەرێکی کە چێت بێ ئەم محاولێت کن ژ خەڵکی رە دیار بکن کە چ بسەرێ مە کوردا و ئێزدیات تێت ال سووریای ال عێراقێ ئەم وسا مساعدێ دکن ئەم بپەیڤن سەر قەناتە دا ڕۆژێکیش ڕۆژە ئەو جینۆساید دیسە سەریمان نەیێ. بژی سیپان تۆ کچێکی ئازای کوردیت من شانازی بە تۆوە دەکەم وەکو هەموو کچێکی ژنی کورد ئازایە تۆ کچێکی بەڕاستی ئازای کوردی هەر بژیت نمونەت زیاد بێ. بەڵێ زۆر زۆر سپاس سیپان ئەوەش بوێری دەوێت کە تۆ ئیستا باسی ئەو چیرۆکە دڵتەزێنە ئەکەی بەڵێ هەزاران چیرۆکی لەم شێوەی سیپان هەیە ڕۆژ بە ڕۆژ گوێمان لێ ئەبێت و سیپان ئامانجێکی هەیە لە ئەڵمانیا بۆ هەموو شوێنێک دەڕوا و باسی ئەو چیرۆکە دڕندانەی داعشەکە بۆیە هەرگیز هەرگیز لە ئەوە لە بیر نەچێت و و ئەو کەسانی کە تاوانانە دەکەن بە سزای خۆیان بگەن و ئەو تاوانانە چیدیکە دووبارە نەبێتەوە و جیهان چاو نەنوقێنێت و چاو دانەخات لەبەردەم ئەو کارە دڕندانە کە داعش دەیکات بەرامبەر بە کورد و بەرامبەر بە هەموو کەمینەکان لە سوریا بێت، لە عێراق بێت، لە هەر شوێنێک بێت.